لكن أنا هذا ملحوينا معارضة على سلمة ودوقتي مركو أصدق هالله أما أنا هالله أما الشيخ شريف هالله وحلقة هذا سيجري وزيره يبدوميها قبل كحلقة هذا سيجري أنا هنا عم بحره وحقيقة درا مركو ملحوينا أنا وحاسل عدقا فيه وبدل دونا دولة دينا وين كرتي قولي هذه أمانكا فديستي قولي وزيره ده فديستي وحيكتر هبكاس أنك شغفكم هذه ووحن كوقنا هاي مجيرو dad badan ma isaro ma isan arintaas iyo golaha amniga fadhiistay warqaday soo saareen adduunka saas ma nagu aaminay waa in ogaataan ciidanka adduunka dhan waa source of pride ka way waa sharafta qaranka u leeyahay waa ciidanka oo arinta hubka sida aan la socono Soomaaliya waxa aan qabteen tubka lagu soo rogay 1990kii markii oo dagaalkii safeeyay dhacay sababta lagu soo rogay waxa lagu soo rogay golaha amniga oo ayuu masuul ka ah amniga iyo nabadda ama xasiloonida adduunka masuul ka ah waxaana lagu soo rogay waxay ahayd in hubka oo galay gacanta shacabka oo ka baxay gacanta dawladdi markii ay dawladdi dhex burburtay ilaa xilligaas waxaan la harjadeynay oo aan la halgameynay in dawlad Soomaaliyeed ee midii ugu horeysay la yagleelay carta 2000 ee kumalgaar ahayd in loo aqoonsado in dawladda Soomaaliyeed lagu aamini karo in ay hub soo gadato hub ayada isticmaasho kaydsato sidii adduunka lagu yaqaan dawlad ay u dhaqanto ma isan dhicin dawladii ku meel gaarka ah oo dhan way ka bixi waayeen shuruudahaas markii dawladda 2012 ay ka baxday ku meel gaarka wixii ka dambeeyay waxaa lagu jiray process dheer oo wasiirkii madaxweynaha xafiiska wasaaraha halkan uu ka sheegay oo aad u dheeraa runtii aan u dhib badnaa oo aan ka soo gudubnay imtixaankiisa oo aan ku soo guuleysanay in cunuqabteynta laga qaado dawladda oo ay hub soo gadan karto isticmaali kartaa markii waxay ahayd guul taariikhiya oo dhamaanteen aan ku wada faaneynay dawladda annagu wax dhamaanteen baarlamaan iyo xukuumad inta laakiin hadda maxaa dhacay hadda waxaa dhacay in amaanadaas iyo aaminaadii dawladda la aaminay ay dhaawac soo gaaray dhaawacna wuxuu ka soo gaaray in hub sharci darro ah gacan shacab oo galay taas waxay keenaysaa marka cidina aamintay oo golaha amniga adduunka ka mas'uulka u ah amniga iyo salmiga waxa la yiraahdo ay shaki geliyaan in Soomaaliya dawladdeeda lagu degdegay in lagu aamino inay hub soo iibsan karto see looga bixi karaa marka marna anaga waa inaan u wada hadalnaa dawlad inaan nahay marna xukuumad iyo baarlamaan aan kala nahay laakiin markii aan dawladnimada u hadlayno waxaan u wada hadlaynaa waxa danta guud ee Soomaali qarankeeda ku jira sida kaliya marka aan dawladdiina way in kirtay قوليدي أمانكا فديستي قولي وزيردا فديستي وحيك تير هبكاس أنك شغفكم هذه ووحن كوقنا هاي مجيرو ضد بضل ما يسروا ما يسان على التاس وأنك أنك جيرو لكن محال الرباء الدولة ده هدهي ربطو إني أمانة دي إكرسولي دي سوء عشبتو ومجتمع الدولي قارهان قولا أمانكا أوسيي وحالك الرباء إني بروسس رسمي أي مختمرك وما فينا gudoomiye gudiga loo magacaabay aan ka aamusno kuma filna sababtoo ah ilaa hadda annaga ma naqaano gudiga la magacaabay protokoolka ku shaqeynayo horta waa inaan helnaa gudiga arinta loo xilsaaray protokoolka ku shaqeynayo maxaa kamid ah protokoolka yuu warsanayaa gudiga yuu awood u leeyahay inuu warsado waxa rabnaa gudiga inuu warsan karo madaxweynaha waxa rabnaa gudiga inuu warsan karo wasiirka difaaca waxa rabnaa gudiga inuu warsan karo taliyaha nabi sugidda waarna gudiga inuu wasan karo taliyaha ciidanka waarna gudiga inuu wasan karo taliyaha booliska dhammaan hay'adaha shaqada ku leh amaanka oo golaha amaanka ay ku jiraan oo uu kamid yahay la taliyaha amniga qaranka madaxweynaha madaxweynaha naftiisa ra'iisul wasaaraha cid kasta oo shaqo ku leh howlaha amniga ee gudiga aan u naqaano gudiga amniga waa inay soo wasan karaan si xor ah oo madax banaan taas marka maxay keenaysaa in la aamino marka in la aamino dad hadday wax ka qaldamaan xataa qald waa dhici kara
ده هذا وحكي كل دمان وده صح ومراي إنا الله لكن هذا شاكي مشا في جير جير جودي على ساري وديد بلو أركيني يقول أنا بنك في ديستي ورخذي صار ساري الدو كساس من هو من أي وين وقعتان ما حد عايز تسبدل كده الدو كأسرع سامي سنايو إنفسيجيش كيس باريتان كيس أسرع سامي سنايو قول أمانك أسرع سامي سنايو باريتان كيس وحنا صوبع إذا مرك إن الدورة في الجبيل تجا أما هو في نهاية الدورة الصوبالية هل كاسن الجوال لك قاتل مرك هدار من هنا اسمه ده بدبادينه وآن بدبادينه جوشي آن قارئنا بدبادينه هدار له وإنا نهب كاس يودده سأل مرنا شيء عنك إلى تا أنا وأنا وحنا عنا فرتكو تاجيني عنا أنا عبارينين خب نسيدي سبا وضيع قرابنا هذا كور حالنا ما لك شيء تضبط اللي لحدي يا قولها صدق عيد الصوفية ده عيد الصومالي أصل الصعدة سلكين صوفية ده عيد الصومالي وهم علوس لولا ده أكتر سبع سبع مركي لوس عدي يا قدر شرف لوس مي مركي قدر شرف لوس مي يا سلكين صوفية كور بحيان هم كفي عن أي صومالي أي سيان هو عصر إنه وياهي هو بحرمر سن إنه وياهي هو بقطر إنه ويا أفريقيا أنت ذكى الإنسان هاي سنين وحاسة أمور بعيان أد بسومالي دي أنت أوفر هاي لكن سردار كلش كان يحيري لكن هو كهل دي بقوله جودة محاوية ده ماشي وكبته نورها كوي رادو ماشي هو كوكبته نورها كوي رادو ده كنا نورش كوي رادو هو برضه واحد أوفر ما صوته هو واحد يسكت دلو هدي حتى كوكل كو إن بعذراء ده سكوت هو سكوت دلها هوك هوك ده كجعنته ده ولا جحرية استيت كهشتو ده سواء استيت كلوي ده وإن منبل أو فايلنس مركي لقيه حياة بحال ده استيت كوا إن منبل أو فايلنس أيه ده لا هوك وإن أيه ده جعنته هو يسكت سيد ده كه وجو إلى لسه وجونا كل إلى لسه وهاكو صار أنت عيدك حسانة دا وارون أنا نفت أن ضد حصارة دودي إلى أشتي من نحي اللي حصارة دو منه وقانوني أو إكو قرنت حرك منه وإنا ددوينا إكو سيان ددوينا إكو أنور جريا ددوينا إكو شرفا ددوينا إكو قيمية ددوينا حل بانكي أصوب قال إيه مستاج يدهان وحل بانكي هلا يلا إكو دهان أم لا يما تاسنا كسبنا لي تاس كسب كذا ما هي إنا كسبنا لو في بعير سأكون كسب كرنا وإنا ضدك أشقينا وإنا ضدك أذينا أنت بقى أنا قد نهين وباك هذا الأمر كان ماشى على مان جيت كان لكو استاجي وأنا لكو حري وأنا اللي يالي ساس أنا لما يالي ده توه ذاك حلق وبانا لكن إذا توه ذاك هي ستة المشاكل ذاك هي ستة أنا كم حضرنا وعكوس على ذاك كان وقد الله غش يديك أولك هاي ما يعيش معه من نص جولك إذا تكلم إذا كل اسمها لكن وحاج رجيم في هراء أبو راء قفك معارف كهدوه هذلو هلو جوابه ضغط سوسو جري لكن أنا هذا من حيلة معارضة سلها ودوكتي مركو أصدق هذلو أما أنا هذلو أما الشيخ شريف هذلو وحال جهل سيجري وزيره يقدومي قبل كحال جهل سيجري أنا أنا عم بعرفه وحقيقة ترى مركو من حيلة أنا وحاسل على دقن فيه وبدل دونا إلى أساس فيك تمسو هاجري سوماه خرت شقني وبسي هايا وعكسي درا متقانا دد كانوا هو كوي كوي شله مركو مدحيني هور جوغ اني اسغا لا افلغا دين جيري وكوي نفتودي حتى كو عصب حتى ماها واني دي نفتودي مركو مدحوينه وخوغا نغ عيشو حتى فيسس عصب كان حدا بل دين اني افلغا ددي كوي لا يقان او شله نده هاي قبيله سيال واي توغو واي هلا سو قبطو هلا ويرارو كوي نفتو دي هادا ناسي وحي سيديا هادا يهين نمان دادك اوقف لك هادين هادا داسو هاد انك العشو دي كرون وهاكوسو هاري عيدن اللي معنى يال مضانا يال عيدن كأدو كدن وصورس اف برايت كواي وشرفت قرن كأبليها هو عيدن المضانا حلوة وفادة مانتا يا وهاد دقيقو عيدن كو سيدي سبا وأدو كوحالي لها وصورس اف برايت وشرفت قرن كواي سيدي سبا عيدك برك إلى ديرك ليه لأمانه لتحج ليه هذي حكيد منه لوكر ليه تاسو صور عسنا لكن وحكى الله سياسة عيدك هو جامين أيوة واحد وحلا الدورة يعني الدورة إنه هواي عيدك إنا جرام كده الحديث
إن جرام كود على جدنين إن رصاص على جدنين إن كمان الكنترول كود ده جلنين إن أنا دجال جل كله خصبين إن فرما الله قص عرري إن إشاد كأي ربان لوايو هالك هلا إنه حواه عيدا كإن اللهودي وايو حلق هلا عيدا كوا حدا ينا هو سياسي تعي جماعة مركزي سياسة ده هي سياسة جا هي جرام كل حدا يو هي عيدا كهوكي سل الله حسنا يو حد دي لقى حد له ما هن عيدا كلقى حد له ما وأنا كلا سهرنا بالداسين.